صحيتو ليكيب معاكم زينو ومرحبا بكم في واش قريت. دونك هاد لاسمان قريت الكتاب تاع مصطفى بن فوديل بودي رايتينغ اللي خرج عند لي زيديسيون برزخ. مصطفى بن فوديل هو جورناليست رومونسيي بويت اي دراماتورج، يكتب حتى المسرحيه والشعر قالت. دونك مصطفى بن فوديل يحكي لنا حكايه تاع كريم فاطمي اللي هو كاتب جزائري معروف de renom. C'est de la fiction, hein. Il est astrophysicien, donc قرا في باب الزوار. مصطفى كريم فاطمي دار ان اكسيدون دو فواتور en 2014 في بولورين، في الطريق قدام هاد لو شاتو اونتي، الدار المسكونه هذه اللي نعرفوها كامل، في طريق بولورين. دونك دار ان اكسيدون دو فواتور، مات تما. كريم فاطمي كان انسان وش يدير في حياته كامل غير يكتب الحاجه اللي يعيشها يكتبها. دونك عنده مزوج الى ماريي مع منيا، وعندهم طفله واسمها ليلى، طفله صغيره ادوغابل. دونك من بعد الموت تاع كريم فاطمي مرتو تبدا تقرا في الجورنال انتيم ديالو، تلقى له جورنال انتيم وتبدا تقرا فيه. دونك راح نديكوفريو لو ليكتور يديكوفري اون ميم طون كو مونيا مرتو حياة كريم فاطمي لونفونس تاعو. دونك تبدا تحكي لنا عليه. كيما قلت لكم هو كان انسان il n'était pas bavard، ما يهدرش بزاف، il est tout le temps dans sa bulle، عايش لداخل لا بول ديالو، يكتب وش يحس وش هو يعيش، يكتب كلش. ما يحكيش للناس، حتى مرتو ما كانش يحكي لها حاجات، بغى يحكي لها مي بريافمون. دونك حنا بدينا نديكوفريو مع مرتو وش بدات تقرا في لو جورنال تاع كريم فاطمي. دونك سي ان جورنال انتيم، يا دي بوستيت، من تلقى دي بابي مخبيين في البيرو ديالو. ديجا البيرو ديالو هو الى انارشيك، عندك لي بابي بارتو، الكتابات. دونك هذاك هو لو موند اللي كان عايش فيه كريم فاطمي. دونك في الحكايه اللي تحكيها لنا اللي ديكوفريها مرتو في لو جورنال انتيم واللي نديكوفريوها مع حنايا او ميم طون، كاين لي زيبوك au fait les périodes les événements اللي ماركاو كريم فاطمي، اللي ماركاوه في حياته، comme par exemple les événements تاع le 5 octobre 1988. حنا الشباب الجزائري لي جون الجيريان اللي بالك ما لحقناش باللي زيفينمون تاع le 5 octobre 88، ما عندناش نظره كبيره. كنا نسمعوا هكذا اون جينيرال باللي le 5 octobre 88 باللي صرات une sorte de révolution، الناس خرجت وكسرت و il y avait des émeutes و il y avait مي كريم فاطمي يحكي لنا شويه واش عاش هو. دونك باسكو هو à cette époque يسكن في بوفاريك ويقرا في باب الزوار. من الحاجه اللي عجبتني في الحكايه تاع le 5 octobre 88 وتعلمت بزاف حاجات، c'est que il y avait un mouvement des étudiants. انا الحاجه اللي عجبتني c'est que ça nous parle ça parle d'étudiants en fait. Les étudiants اللي كانوا مع كريم فاطمي في باب الزوار، genre il y avait des étudiants à cette époque encore, des étudiants engagés. genre كاين un engagement من جهه les étudiants، plus précisément تاع باب الزوار. دونك يحكي لنا شويه كيفاش بداو الامور، باسكو لي زيتيديون كانوا يزيتي بور لو ديالوج، بور لا ديسكوت، بور لي ديبا، ما كانوش حابين يخرجوا ويكسروا تلحق حتى لي زيمات. ils voulaient un changement mais il réfléchissait parce qu'il y avait une crise économique، il y avait une crise politique، il y avait une crise sociale. بدا العنف غير بالعقل. ومن بعد le deuxième événement اللي جا juste من بعد ل 88 c'était les années 90. les années 90 وين بدات الارهاب، وين الناس حبت تدير دوله اسلاميه، وين بدات تكثر لا فيولونس. دونك يحكي لنا شويه الناس واش عاشت هذيك ليبوك، الحقره هذيك اللي عاشوها الناس هذيك ليبوك، من طرف باغ اكزومبل الجبهه الاسلاميه، ومن طرف ثاني من طرف الشرطه والارمي. دونك يفكرنا برك العنف اللي عاشوا الشعب الجزائري، ويمد لنا حتى لي ديتاي ويسيت دي نون حتى في لو رومون هذا لي زيفينمون اللي صراو هذيك الضربه. حتى جو دون ان اكزومبل برك، باغ اكزومبل لاساسينا دو سعيد مقبل لو جورناليست الجيريان اي انسي دو سويت.
ou un autre événement تاع le 18 novembre 94 اللي مع كانت تحوس مرتو في لي جورنال ديالو كانت حابه تلقى وفات ان بابي وين يحكي شويه عليه اون ديتاي على ليفينمون اللي لا فريمون ماركي تاع لو 18 نوفمبر في 1994 في لاغار où elle avait trouvé au fait un indice ticket تاع تران الجي ار parce que هو كان يحب au fait كان يغاردي لي بي تاع التران ديالو. دونك فوالا انا هاد لو رومون تعلمت بزاف حاجات باسكو سي ان ارتيست مصطفى بن فوديل genre ça parle de musique ça parle de théâtre ça parle de en plus le roman هذاك فاش جاي une sorte de journal كانت كيما هو يكتب enfin généralement انا قريت له ها سي الدوزيام اللي نقرا له فيها قريت archéologie du chaos و سي ان بو لو ميم ستيل باسكو سي ان جورنال من داك يكتب بعد يخربش ومن بعد يا دو لا بويزي il y a des mots en arabe parce que le langage c'est un langage cru donc il y a même en fait il y a même des illustrations اللي دارتهم بنتو يحكي لنا في الكتاب اللي هي نيلة بنت كريم فاطمي اللي كانت ديسيني donc c'est une sorte de journal c'est une sorte de قلت لك كاين بزاف حاجات داخل في الكتاب هذا انا تعلمتهم وما كنتش نعرفهم. donc je vais vous lire juste un extrait كالعادة. Je ne vois que des casseurs déchaînés. Bon, néanmoins, je ne peux pas casser comme eux. Et en même temps, je ne peux pas leur retirer ma solidarité. Je dois faire quelque chose. Agir. Nous devons agir. Je dis nous, et je pense les étudiants. Ce n'est pas notre mai 68, mais nous devons nous bouger le cul. Le carburant est là. Les sociétés roulent au diesel. C'est connu. Mais les révolutions, quand elles arrivent, c'est une combustion explosive, pourvu qu'elles fassent long feu, littéralement parlant. Il faut juste savoir utiliser nos barils de colère. Ayons le triomphe modeste, camarades. Attention au retour de bâton. Donc, voilà, le roman تاع مصطفى بن فوديل فيه presque 346 صفحة. أنا نقول لكم برك حاجة، prenez le temps de le lire. خذوا الوقت وقراوه بالعقل و j'aimerais bien avoir vos retours. بحثوا لنا قولوا لنا واش راكم تقراو بارطاجيو معنا. s'il y a des critiques مانيش je reçois pas beaucoup de critiques هاد الأيامات mais j'aimerais bien تعطونا رايكم نسيو نافونسيو شويه نديفلوبيو شويه هاد لا شين يوتيوب. donc voilà, Body Writing de مصطفى بن فوديل خرج عند les éditions برزخ. je vous dis bonne lecture ونتلاقاو السمانه الجايه ان شاء الله.